بلڪل هن وقت اسان خيرپور ناٿن شاهه جي ميرسڻ چوڪ تي بيٺا آهيون، جتي توهان کي پاڻي جا مناظر ڏسون پيا ته ڪافي تعداد ۾ پاڻي جيڪو آهي سو لاٿ ڪري چڪو آهي ۽ هي توهان کي پاڻي جا مناظر ڏسون پيا ۽ هي ميرسڻ وارو روڊ آهي، جيڪو ٻيڙيون بيٺيون آهن ريسڪيو لاء، فرائيٽ ٻيڙيون آهن. سو ان سان گڏو گڏ هي توهان کي اپڊيٽ ڏيون پيا ته هي آهي مين روڊ، جيڪو پنهنجي هن شڪيل شيخ واري هن ميڊيڪل اسٽور تان توهان کي انهي جا به اپڊيٽ ڏيون پيا. اهو به پاڻي ڪافي لهي چڪو آهي، گندگي وڏي آهي، هينئر انتظاميا نظر نه پئي اچي. سو انهي ۾ ميونسپل ڪاميٽي انتظاميا کي پنهنجو ڪردار ادا ڪرڻ کپي ته جيئن ماڻهن جي واپسي ٿي سگهي.